اول او پروگرام نہ پارا خبرنے او کا گڈ کرے ننتنا دا مول مستیکر پروگرام چلے فینے از درک پاننگ نہ مقصد دادے دس نن میں نشانے تینے اس کلپ پس او ڈرامہ نہ کلپ پس ڈرامہ نم ارا سنگتاک انت بولا نے اورو کا دگڑا چارے دٹ نن سوال استخان سوال ان گڈ ارا بندغ دا پروگرام اٹھی تینا بش خیال تینا سوال نہ ورندی یہ صحیح معنی تس نن اودے باقاعدہ گفٹ سے تینے گفٹ ارا کا بس سنی ملک شاپنگ سینٹر ماشاءاللہ گارمنٹس نہ کنڈان انتے کے بعض جو نو اوڑے شاپنگ سینٹر سے سر ہم نہ کافی مخلوق کرے اوڑے شاپنگ کرے ارٹمی کو دادے کیمون نہ مہربان او استخوائی کرے کہ یار دا گفٹ ارا سنگت دا آوڑ دا مرک نہ پروگرام اڈ بش خلق نن دادے باقاعدہ او دے تیرا کنن تحفے تینا اس درک نمی دا گڑنا اندازہ مرے کل مست دا پروگرام اورننگان لازمی اور رہتا ہے کہ دا گفٹ تیرو کا سنگت مہربان تینا میرا تے نم تو بشخیں گے نم دا پروگرام اور پروگرام گڈ کرے والا نم توار مر رہا اول دا پروگرام او کا پد نم پانے کہ دا ٹی انت نہ سوالس اگر پروگرام اوکے تو نشانت بو انتے دا سے ڈرامہ نسین سے دا دورے نے او کا گڈی نم سوال نہ پاو نم توار مر رہا جی دا خاطرم بس 4-5-8 مالان دے خیرے کا نامہ 4-5-8 تو سرگا کرنے گا نہ تاتی نے تو خبر ہے کہ علم نہ بران تیاری تاریخم رسنگانے انا خاطرم جوان گڑا مبارک مرے نو میں خیر مبارک اللہ خیر نہ کیتے تاتی دا پاکی گلپرینا برام چھ وقت سوچا نو رے ہم پاونے کا نامات اوک باز زور تخنگٹیو ولی ہم تاتی نامات گلپری خواننگ گٹھیے خواننگ ہونا مقصد ہے بس 80 وارو تینا مقصد ہے پورا کی تا تو باز جون سوچ سے اتپاوا دا گلپرینا امت ہے کہ دا غریبیت گدان اٹھی خواننگ بس شبیر جان خدا غفار پوکے اون انداز ضد دے کہ گلپری خواننگ یا لکی یہ چلنگ ہفتے کیوں خوانے اگر تاتی دونوں ایت سے تو یہ دے پوکے ہے نہ مار دون تو پین ضد کرو تاتی دا تو باز جون سوچ سے دٹی ضد نم تیت سے اوتا اورا روشن مرک دا ایت وہ اراڑی پو مرک بھائی دکی پو مرے تاتی اگر کھنا لائک گڑا سکو مرے تو یاد روٹ اللہ نے خوش کے کنا چنا جان گڑا کنے اجازت تھی اللہ نے دیبا اللہ درک یقیناً ڈرامہ خنا رہی ولی دا ڈرامہ نا پنین میں پاپر ہے سوال کلم بلا دا دے دا ارا ڈرامہ نا سینے اوڑی مسے پن پاوے مسے پن اٹھی نمی دا گڑا خیال کرو یہ کہ دا ارا ڈرامہ نا سینے جواب فون کرنے نا مس لازمی پہنے سر بو باقاعدہ لکھا بتین تو دا ارا ڈرامہ نا سینے کہ دا ڈرامہ اسے اولی کو پن وطن نہ قرض قورڈ بن رہتے اولی کو پن وطن نہ قرض ارٹمی کو گدانہ چراغ مسلمی کو خالیہ کسر دا مسے ڈرامہ تھی دا ڈرامہ دارا کے سین چلیں گا کو ورا ڈرامہ نے دا لازمی ارا بندہ فون کیک فون اٹھی دانا ارا سٹ سوال نہ جواب تس دا گفٹ اوڑ کے ارٹمی کو سوال دا دے انائی ڈرامہ نا دانا پروڈیوسر دے رس اجاز بلوچ سید زشان شاہ یا محمد امین بلوچ ارا دوست ننیا کال کیک اوڑن دو تفوق خواستے دادے باقاعدہ تین تو لکھے دانا ورندی ارا سٹ سیتس ملک شاپنگ سینٹر محمد انس لیڈی نہ کھنڈن دا گفٹ اوڑ کنے برے شرف دارک تینا پروگرام نہ پارغا اس تٹی کپیرے اسے باز بلو راج نہ غم اسی امو غم انتے نمو مبوتے ننمورنتے ولی فیصلہ اکا ٹکیرے ارا بندہ اخلاق نہ دائرے ٹکال کی اور امو مسئلہ نہ حل پائے کہ دا مسئلہ نہ حل انتے نما کلنا باز منتوار برے نہ اول تینا راجنا اسے گچینو بندہ غسنا کنڈا کیوں غاو اسی سنے بسنے کنے جی ماما بخیرت طول بو خیرت آبی جان طول بو خیرت ایت تو سنوٹ نی داسین نن پانا باید نی مخص ہے گپس کیس ہے نی انو منجا کرسن ننا اس شیفتا مخیر مرے ان مس امر مخیو اراور مخیو
مخينا إيشو أنت سليتني صليتني أنا سالم جابر تدوتين أزيتو أبو أنت باركين مول سلكنا نديرب دا ديرف نه دنو زیبا او شفاف اوس دا ماشاءالله دیر دسکا نه دیر سنگ پک دنیا راړ سرمس نه دسکا دیر دان چکر سي أفتا سنة سرما كرين موني تنا سليتان الله. بڑارا کا خراب مرے الله انو کی خاچن انو بش مرے نے یقین چاہ سکے نہ حالت باز خراب ہے بس دا دنگا ظالم جابر تدوتے دنگا دا سوفته خبر تمک دا دیر سي دا نعمنا خواجه دا دي تتبت اور اي خواجه انت علي با جوړس خیریت ته طبیعت نه جواني عابر جان ته نیت امر است جوان است تکړه است ایت جوان اوټ دا خواجه ګیله کننګي دیر موندو کې غړا کې ننه مننا وجن خوافن شرف درک داننا آی کی संगत तुलो के मामा शरबत खान बाजगी चेन पेनस ना अने ने शरबत अंबर अने ने ओ ना दास के ओ दा दीरत एक मखलूक सर के एक टेंकी थी वो दे ख्वाफिन मामा ख्वाफिन मामा गाविये पाई नने दीर ने आंतन सरकारी टूवेलर रसिंगे ने टैंकर वाला तर रसिंगे न्यामर तुलिफेन नन जिन्नस के दार तो मत खलीफिन के दा दीर से मामा दोस्त कैसे थे خبر دادی درست کته انت سیدا کیمیا مشین کشانو تن کنيش خبر في كيميا مشينا كشرتن ني چاسه ماما شربت خان دا ته هم بس کریټ الکونه ته بس دا یک شد ورته او خواجه دا نمی خبر دا دی رسی دا بقاعده نا کوشش करे कि دا संगत खनी बसक पर यार खने दा टंकी वाला कुटारो ने दी रखे नी रफियंते टेंकी वाला दादी कुटा आओ पे टंकी वाला खने कुटानो ने अंत की कुटानो खोजे تراغه تړې ته نن ته راتن کوټان ته یار دا څه کوټه وته کسره لا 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 ای تخبط کله ته لکه آرامټي دا ماما دا کرے نما والمین نی درست کرنگ افسته دا نما خلق نه کرے والمین دا دند کوټاو دا غاوه کې بس په ماما کنه کوټانو ماما کوټه فینه کنه ای کوټه فینو مطلب خلق نه بندغاک یا شارنا مخلوق कि दा खदीरम तिनिंगम बावजूद ओ बेवसे करनम दा मिस्कीनम कुटारे दा अन दा कुटिंगन मेंतस मिलक जो जो दा केरे दामू वालमेनी आओ दा से दुरुस्त करस्ता ओ सब खड़ी मोनी अमर हां नना पिटल कने खबो भाई दा दोनों जालिमो बंदग से दा दोनों दस अंत पावने अभी जान अंत की दा दुन पानिंगुस अमर जालिम दा तिन मजलूम से की दुन बेवसे 36 सुनो वापस जालिम दाते दा नना पिटक दादी अलकोनो अच्छा नु पिटक नना पिटक अलकोनो खंबे से दा क़यामत ना पूरी दा केरी अभी जान दा तेरे वालमैनस भाई आओ वालमैन दा वालमैन यार अगर कना हुकूमत मत सका दादी चार चौका असर हम पे फेट है हम पे फेसन मतलब चार चौका रंग कर फेसन आखा रंग करवे तो बात जो आने सका दा फका बिचन दा बंदर ने खबर दान के दान ना वालमैनी आओ दा केरी खोजे तेरे पा नना नल का गाते असल मलपक कान तक की फिर हो दा तो पिंगड़ा स्पारे दा इतना कना जाइन बस जियो दा खबर नंत पारे दांत पारे दा पारे पैना मखलूक न खलक न बंदा कना खाचो को अवल तू टंकी पुर के ओ कपत वाली मले दीरना टके फी बता कुलता मोबाइल टी न्यारी नरीना अख्ता बाबा दीर थे न मलबो मोटर थे न खलबो खले तो दा पारे नहीं दा द्रोग तड़ी गटी ना दा मासूम मुस्तमरे दा मासूम बसी माशाल्लाह दा रक्षण किक दा मासूम बसी दादी के रे दा नियत दादी खलको ने अन्ना खातिर दादु लागर मत सुने दा तेना नियत ना खलिंगानी दा नियत दादु खरुम करे ने थे दादी जारी तसे दा मखलूक था मुच्चो छपला लगानो थे तो जारी तसे गिलास तो असर तो मरे किया था वो तो गाफ करे के पे कने ट्रैक्टर वाला कुटानो रोगा त थड़े केर अंत पास अजीब हुई तक के सीधा दे खचटे थी पर न्यूर ते अमर खानिंगी कक दुन के जारो न रबड़ी मत कने तन खबर ये तो बा शरीफ बंदा का सुट कारोबारी बंदा पेन वक्त कने अभी जान खोय पैसे कने जवानों को मोजिसिंगा बंदा का तो खोय दाड़ जवान मो दादी न्यूरक यार ए दी न्यूरक
افترنگاینگا بروتا تیتو داتی تو کنی خواه فیسی باز موزیزو بنده خسید نه کاروباری موززی نه شخصیت کنه لگی سے کسابه سیلو دو تر داخل انشان سوال داستون کا تینا شیف کرک سوخته کریس کنی یار سوخته کرے نے سوخته بسس گڑا سی رگا زیادہ کڑوس گوبی کاٹ بھی نہیں وکنے چڑکے اسی منٹس ماما اسی منٹس 4 ټینکی او چار وته څنګه سر مر کاروبار نه ټیمه یار بند کته بند کته سر مره بیگم مر ایداړي دعوت سه بسونو خفتو دعوت تسیا بسونی داړه کلاس ترلنګون دروغ نه تړنګ دعوت داس موبایل تنر پیس داړي لا وفق داړي نه خفتو مجلس نن داړي سنن دا عدالت عوام نه داړي نه تو نی خجوانی کیسه تینا جوانی ته پاک نی امر ماما دا وخت سکینی د کال کیسه ټینکر اته کال دا ټینکی نه خامخا هو مستاد سے مالک کسی دا تو ای پی کنے پر روی سکے قربان دا واجه تینا پا دا والمین نسور بره دا نکنڈا دا دوزخینا دا دیر سی دوی پر اس والمین دا سے یورات تا جوان درست کرے وہ مزوز دا پائے کی دروازہ آتی ٹکی پہ آو بے شک ٹکی پہ دروازہ آو آتی بڑے کل پائے کک آو اون درو ہو دون درو کے کل پائے کے ہی دا سا والی ملانوٹ ملیوت ہے دا کل نو مچاوا کی دون الرٹ ہو رہی کی بس ایسا دیر بری دیر بری وہ دیر کے وہ دیر تو لپک دا خواجہ تینا پا دا انا کے انانے گوڑا والی کی ملانی نی یقین چاسا نیم گھنٹس کہہ رہے نلکا نا کہہ رہے مونا تو لوگن اور نلکا نا کہہ رہے نلکا نا تو ہی تکی امار ریت کی چپوش نرنی تینا تو رکھ کتا ندیر رنگی نا کتا نلکنا نے دم کرنی گٹی دم کرنی گے دون خاک نیرت کرو انسانی پیری ہے بجہ دیر نہ وجہ اند پائے پنا رہی ہے نا گئے ذرا پائے پنا رہی ہے تو سن چشا رہے تھے اوڑا تو سن کم از کم گئے سنا گن تو لگا کے کنی دا اتنام صحیح ہے تو نہیں دیر اندازہ کر اور سلیس اے آو آئے تو پائے بھائی ایتی افا سو او ایتی افا کو دی علت کرک او کہہ رہے تینا ایتا دی کہ کن تو ٹیم اب کاروبار نہ ٹیم ہے تو ننگا کاروباری نیدہ سر اسی غریب اسی خواجہ تینا پادر اس کا نی اشد ٹیکٹر ایز of the دیر نا نن کی فون کریں تھے ایلو دیا اسی دیس مصبائی اشد ایلو دیا فون کرتے پائے 500 داستو مسے زارو عمر سنگ پک نیمہ 500 نرا دنیا ٹیوس تو 500 باری بری خلکوٹ مون انتبس مون انتبت وجہ انتے کنے اسی تصبارے کی داسا ہوئی رات آ رہی نانی اللہ اسی تصبارے 25 چاہی نانی ہاں بھائی دا 25 صدا داسا مجھے ازار تو نہیں پا رہے سے نہیں دائی تحقیقت ہے کہ مسے 1000 روپیم رسیں گے غنیمت تھے دون کی آراٹے میں خلص ٹھنکی والا کس خانے کی دیر اس نے پھر انڈا غرق خوش مرکی داورا والا کنن بھائی خوش مرکی دیر بس دیر انڈو کھانے تینٹ اندازہ کر داند پانیں گے ماما شربت خان دونوں زیبا ونینو پنسنا شربت خان واہ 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 ماشاءاللہ وجہ دا انینی نا رانگینا ویلوم نا مکینک دا ماما تا پیرو بندگا سے دماغ تا کاریم کپک نا دماغ کاریم نی تا کیکک پای کنیا راتیم کنیا بسونه ایلوم دارن کسر رفاکا کشامن انت بسینک اور دا کنیا بری اچھا سے گڑا شربت خان اوڑا نرف پا کس انتس بسیر انتس بس پس نہیں تو ٹیلیفون کیر نہیں نرف فر کہ بھئی دیر رائی کر دا ٹیلیفون پا دا ریٹک نو من تک ودر وجن تھی ویلوم یا مکیو ڈیزل تا کوبین گوڑا بجلی تا کوبین گوڑا دا مزدورک دا وقت ٹریکٹر نا که دا بلا ټیری خنانو دا که بڑوم بارا کیک نه تو ننا اوستم بڑوم بارا کیک نا تو هر وقت تو هر پیرغا بڑوم بارا تو کپک یعنی ما میدم گوڑ گوڑ کرنم پر بس ٹیر تینا بڑوم بارا کر ڈریور کریر نه ڈریور ردا دی دا خچت دا ای ولا که ٹریکٹر نا خود کلی وک دا ٹریکٹر نا میں چونکا چابی هم باری دا بیتنا ٹریکٹر نا خود کلی و ما جبوی تا کیسه کنا جوانو موزیزو ڈریورو و ایلوم دیر تا کوبین مریک ریٹا کو یار امر ریٹا کو دا دا سا چوبیل تا خراب مریک آو دا سا مرسیبل تا ٹاٹی نے سمائی ہمیشہ تو خراب مفق او با پای ہمیشہ خراب ہر پیرغا نما ٹویل خراب مرک سمرسیبل تا خراب مرک اسی وارتی خراب مسنه دا ٹرانسفارمر دا پارا تا کیبلک دا پورا سالنا خرچه اپکیره تو سالنا نم دا سا عوام نا جوس کشیره یاره نن تا مکینک دا ورنا کنا 4 لک روپی بل بسونه انسنا دا بجلینا الله شمسی خلقونس شمسی جتا خلقونوت وانا خرچه جتا دیزل نا تا خرچه جدا
वादा वाला دا میټر والا بجلی والا دا د تو نن تاسل ته استعمال کفنه وام 4 लाख रुपए बिल बरेक اما را خبره کک دس دای ته کنه پوکا و ای یا فل سوخته مس نه نی دا دې ریفک ډیزل نن عوام کو میں کرے دی ہاں او دا ای دې کننګ ټی ډیزل کو میں نے فلانا کو میں نی برول نن اجو سی کش اراٹھی میں کہ سستا مارک او ونتے کم کب پستے تو بس ہی تنا دے پارو کو ماما نے تو ظلم مسن یقین ظلم کن تو نا اللہ چاہے۔ پورا خلق پورا خاوت ٹی مخلوق بوٹا کے تینا لنگٹی نی نہ خلق برا رسی نہ پوٹک دونوں بندہ پیسہ نا۔ پستانا بشوسونو تانا گڑنتے دونوں دا تینٹ خلق ندن کر اور تو مچن اشارہ ٹھیک کر یورپ دا ٹیلیفونز دی رفتا مکی تازہ فیصلہ کرنا کہ نہ کٹیو یا ٹریکٹر والا نے یا دا والمین نہ بھائی کہیں تو غریب مسکین السلام علیکم السلام علیکم وعلیکم السلام جی کنا خواجہ دیر را کن آواز نما کم بننگے کنے سوار په فکن اکم بننگے جی آج سبن تالا والا جوڑو ٹھیک ٹھاک تبھی جوانے الله تحفظ کی سلامت کرنے میں آجی دا کنے پا کے دا پروگرام اٹھی ماما ننتو بسونے او غاوسی سنے دیرنا والمین والا جتا ٹپی ٹنٹی تولو کو تو پائی سنہ کنے خبر اف ٹینکر والا پائی اکٹی اٹھ نی انت پاس دے اکٹی اٹھا جی ین پاو کتاب کر بازے لوگ کرے نو والمان صاحب خلقرو دادے پاچانا کچھ نہیں کر رہا نو آجی ٹی وی نے سوار بند کر ٹی وی نے حفاظت کیا ٹی وی نے سوار بند صاحب پخلو کتیر کتا نتال ٹی وی نے تنے توارے بند کرنا تو سلیت مننگ کا پکا جی گل ہمیشہ درخواست کی میرے مدو تفوق بالکل کم خالی میں روڑتے دس دونوں اللہ تحفظ کرنے میں یرے آجی اتکل مخوار جائے دو اتکل میں روڑ صحیح ہے آجی گل ننو میں درست کے نہ کنا خواجہ آئے کہ ڈرامہ اور راس ہے ڈرامہ نا سوال اس کرے سن اونا نو میں خبر ہے کہ پروڈیوسر تے دے رہے یرا ڈرامہ خمسن ڈرامہ دا سکتی اور ملا کتا اندو مقصودوں کو انشاءاللہ دن کے نا آجی نیامت پروگرام میں رسا کر ڈرامہ اور داستان میار کی دانگا خفصو برا سے اب سمالانی صاحب برا سے بلکم پروگرام نا ریلر زیدی نا شہر اتنے کتا سنگت کم توار صاحب خلقون ننسنا صاحب سنگت باز پس مرے آجی باز منتوار کرنا خواجہ باز منتوار نمین اول تو داد درخواست ہے ہمیشہ نمنا کھماشا کرے کلا مزداد کی اگر داگڑے پومر اینو نا پروگرام کرے ننا دا ٹاپک نا دا سرحال نا زیاتی دا پروگرام میں پوم بو ارا کی فرمائشیہ دے مرک فرمائشیہ دے اٹھی امو پروگرام اٹھی نا جندہ مرے چاپم کیسے او دے بقاعدہ نا موبائل رائی کینے اور نیورسا کا داڑی من چلے فنت ہے نم تو دا پروگرام زیب دارے نما باز منتر جی خواجہ ماما دا گپ پہ کرے سے دا خواجہ نا آلوال کرے سے کہ دا تنیان زیادہ روتی کرا ٹیم فون کی رہے دا فونی ارف پک اور فون ارفک والا دیرت پک دا دام بنگوست نا خانتا مونا ٹی دیرن تکت پس نا تو کھارے میں نا تو بزنس ہے یہ تا مر دیرت پس جب ہوئی تا کیسے دا سنی کنے پون کر انداڑے 4 ٹریکٹر دون ٹھپا ٹھپ برے دا دس داڑوا دا سا داڑے نن تھولو کو نس جاگا انو جاگے سے نی دروخ تڑنگ کپے سے صحیح ہے دا سے دروخ تڑنگ کپے سے دا سے پاس کہ بھئی ایدن جوان اٹھ آراٹے میں کہ فون کیرے او کا واللہ انتے نمی علی کہ بھئی نم پر آخا داگڑے کپنے اسو در ڈراما نا سینے نا نمی مورن نوائی نمیم جاگز نشانے تن خبر تمہیں کہ نوائی دماغ کی نیمر شرف درک در ڈراما نا سینے ورن دا سوالہ برن او کا گوڑ کرے واپس دا پروگرام اتنا شروع کرنے جی مرے تھے نہ تاتی نے تو خبر ہے کہ علم نا بران تیاری تاریخ ہم رسنگانے انا خاطران جوان گڑا مبارک مرینو میں خیر مبارک اللہ خیر نہ کیتے تاتی دا پاکی گلپرینا برام چی وقت سوچا نو رے ہن پاونے کنامات اوک باز زور تخنگٹیو ولی ان تاتی کنامات گلپری خواننگ گٹھیے خواننگ ہونا مقصد ہے بس 80 وارو تینا مقصد پورا کی دا تو باز جوان سوچ سے اتپاوا دا گلپرینا امت ہے کہ دا غریبیت گدانٹی خواننگی بس شبیر جان خدا غفار پوکے
اون انداز ضد دے کہ گلپری خوانیں گے یا لکی اے چلنگ ہفتے کی خوانی اگر تھاتی دونوں سے تو ایو دے پوکی ہے نہ مار دون تو پین ضد کرو تاتی دا تو باز جوان سوچ سے دٹی ضد نن تیت سے اوتا اورا روشن مرک دا ایتے وہ اراڑی پو مرے بھائی دکی پو مرے تاتی اگر کھنا لائک گڑا سکو مرے تو یاد روٹ اللہ نے خوش کی کنا چنا جان گوڑا کنے اجازت تھی اللہ نے دی جی شرف درک ڈرامہ خنارے واپس برنے دا سوال نہ پارغا کہ دا ڈرامہ نہ پن انتے دا ڈرامہ کے رسین نے نشان سن دانا ڈرامہ نہ پن انتے موسی پن پاوے اوٹنم نوشتہ کبو تے دلک کبو تا ابلی کو دادی وطن نہ قرض ارٹمی کو گدا نہ چراغ مسڈمی کو خالیہ کسر دا موسی ڈرامہ ٹی دا آرا ڈرامہ نہ سینس اسٹ ارٹمی کو سوال دادی کہ دا ڈرامہ نہ پروڈیوسر دے رہ سکے دادی جوڑ کھرو کھا آرام محترم نہ افسر رہ سکے موسیپین پاوے اجاز بلوچ نہ بہترین پروڈیوسر کو ذیشان شاہ اور محمد امین بلوچ آرا نہ دوست فون کرے دا پروگرام بش خلق گوڑا دا ٹھیکی اوڑ کھنے ملک شاپنگ سینٹر نہ کنڈن السلام علیکم وعلیکم السلام عابد جان علیکم خوش خیر سر اللہ نے کرم کنا خواجہ دیر رکھن عابد جان حاجی امام جان مولوی سر سبزہ روڈان حاجی امامدان صاحب دا ڈرامہ تو رس جی سر ڈرامہ نہ تو تین تو رس دا ڈرامہ نہ مجھے پن پارٹ دا ڈرامہ نہ پنن تھے سر پن معلومہ بلا پہلے پروڈیوسر کرے احسان بلوچ سر دے رہے اعجاز بلوچ چلو لاسٹ پانا مجھے ڈرامہ نہ مجھے پن پاوا مفت مرک اسٹھے وطن نہ قرض ارٹمی کو گدان نہ چراغ مسلمی کو خالیہ کسر گدان نہ چراغ سر چلو آخر ٹھی انشاءاللہ دا پروگرام نہ نن سوال نہ جواب میں پانے کہرا بندر دنا جواب صحیح منٹ تو سن اور دا گفٹ مونا پینا بقاعدہ نہ باز منتر باز منتر ڈرامہ تو گدان نہ چراغ ہے دا گدان نہ موبتی کی دا چوری کی پیالس چاہ نہ خوائفی سے ان مطلب دا کنا تا چاہتے کونگا کیا تھنی او دا خلٹ تی سنو سونا چاہتا کننگا نا یہ تا لٹتی سنو سونا دا گدان نہ چراغ دا گدان الوی پشئی صحیح تا پاسا ماما قربان نہ دا زبان کی صحیح پاسا داتے کٹانا بیوہ سے گنگ مسونے اصلی تا کنانو ینتا ایدہ سر رفی بینتا بینی ینتا ایت کا پیسے پنی کنتو ایت کا پیسے خفتر منان شاباس داتے پاسا جاگتی ایل پی کونے فینو ان مطلب ایل پی کونے فینو تا باتا بندی ارے بائی مچے ملوا بند کا تا اس نہ خاننگی ماما انو خاننگی دن کی تو مومبتی ایسے کننا خاننگی دیر مرے نا ماما دا تندون خاننگی دن کے جن میں فالج خلے صحیح پاس ہے صحیح پاس ہے دادی اتی مکھنے ریڈی تخیوت ہے وانگٹا جاگا سولا کھیوت ہے صحیح تا پاس ہے آئے کہ بیوس نم بائی دونال پرسی کبو ماما تو سوخت گیا تھا نہیں انتا کہ کوئی سم پیشتا تو میں نہیں تا کھنائی بدنام کھلیس دا شریفنگا بدنام یار دونے ماما شربت خان اپنا زیبا ہونے نہیں پیسا آئی قربان مگر یہ کسن گوئی مادران زیادہ نہیں خرین خانے ودائی انتا تا یار دعوة جغن أصر تاي مسلمان لڑتی سنوري يرشني کو بيواسي ٹوکم کیے دارا انتي دا تکنیتی یار دا کرے ٹریکٹر نہ کی کنیتی دا د کرے پافک موٹر سائیکل نہ پلگ نہ جاگٹ استعمال کیے ہوئے مالا مانو ٹیکنیکل بندہ غسی اسنی ہاو ماما نہیں دار تو ماتی تھی ومک کیسے تھا یار بس کنا بس چلیں گے ڈکی ہے دوٹی کنا مرے دار تو بات لکھے دن کتر کے ویلے رات مانو انٹھلی ہمارے اے بیوس اے دستانی تبے نہیں علم میں تینا پا خالی پیسہ گاتے حسابہ کی اونم کسورم اونی کسور وقت سمجھی پانے انتا ظاہر ہی تسے امو انتا پارے سے مثال سے تیرے او بس پو مسل مثال ہے نا پو مسل خانی سا مہربانی تو ایدہ دی دا کہرے خواجہ تینا پاو ٹیکٹر نہ مالکی خدا کی ادا رہتے خدا کے 500 رہتے خدا کی ارادہ رہتے دعوہ میں مننے کے رسول سمری افا کیا دے رسولی دے عرفی کی عرفی والله پھر کنے دا نمبر کٹر دا تی مانو انتی تیرے سلو
داسه دا نه حالت تیر با مستدواتم برمسونی نه دا ته کوټه غس کونګونی دسکا بامو ساتلی چوکو دا مو کوټر نه پوي لاید کوټه کنتنی دانا بابا مو سندتک بسر بیوسنا دانا ته دیتر دا رنگف دانا ته دیتر رنگ کاری مونی انت نی دانا مونی ورک اسی تو سپاره کنی پهوال میں نے کٹانو پٹاٹی بونا خنیف تے کاو حال پرسی کے تے والله نه دا خنیف تو پایدرین تو استفالا او اسپتالا معاف کس گوڑا ہیلو میں تنا ایڈے پٹان پایدرین تو ایکسریا ایکسرے مشین والا گیا رفیڈی بودون داری اسی لاغارو چیچی امبارو دے ضرورت ہے پایداری اسی ٹسی سڑکو دے ایکسرے کریں ایکسرے مشین ٹیم خنیف تو ہے نم فارغ کرين انت والله انا مبنى بيناتي بود انت كتاري تمر كتاري انت كتاري باي ودي عرفين ده انك كتاب خلي ديوان خلوني ريلي مرسندان انت ده سيناني ده انا ده كل فنانو ده انت تخليل اراجع انت خليلك نت دا بي وس كوتين وجه يپو متوت يقين بري بفن ماما پاي الناقص لنا مخلوق بدالي الناقص بيكارو اثر تو دیر ته وتا والله کو ګډ کیراټین دیر ته علم اس روډ پاوت ایرټنی کو ولا کا اوراغت پاوت خدای منبو دیر نه ټینکی مسله ختم ایدنا مو مقابله دروغ تړک اوله ماشین ته تم بند کیوه ابه اته ماشین ته نه بند کی دا بریک دروازه تکفی کینی فارن خالی پای پاته دوشن توار مره پوف چوفیتا هذا نی اندازه قل هذا نمبر 3 جاي دوشت ورد دن خلينا ندا كرت روغ تڑک ہو سکتا ہے جن تتوار خلوه میں کا پوف ہو سکتا ہے دا کے دا فراڈ کرنگی پارین انتے وقت 500 یہ چندہ کرن دورا تین کہ بابا اتنے بہت بھی وقت والما ہے نسی دین اتنے نہیں او خیرات او نه پارینگو دس دانگورک والله پس کم تویت کپ پیسه دانا نیتا ریپیس دانت پای که دا واقعی نیانون دیر ملسه یا خالی گیسی لکی سیٹ تے دا تروخ تاریک انتای؟ او داری گامو سچا نہیں مرسس مخلوق تو 1000 روپی دے تو 2500 روپی تھی تو داری تسی اندر لکھتنا آر شاخن مونتنو نے کنداری بازار بورد استنگید میں خستے ہے لمارے دم مارے آبی جان کسان اورا سٹنکی دان اورا موسم سٹنکی تو دیر واقع دیتی ست فیسته دیر تفیسته واو تلنا مينا وانا وراتي موسى تنكي مرر 4 مرر نيتانت كارم वो तो खाना गिरा के चासी टंकी स्पेनी ने गिफ्ट के शरबत खान بعض नहीं نفنا سنة مگر جننا فل خرينس مسلمان صافن گئیتے داٹی اس تٹسو کپس ننا پروگرام کرے داٹی نی ناجائزہ مسی گڑاس کرے اور سرکاری اس ریٹ اس مرک داسی اصول اس مرک ٹینکر آتا ٹینکر نا سرکار نا دا الو مرک کے بقاعدہ ریٹس تحقیق کیتے اوٹو پیٹرول ڈیزل ہے دان تذکرے کارم نا مطابق کٹی او ریٹ تحقیق کیتے چلو بھائی نو موڑن نما گزارا مفق نم 150 زیادہ اراٹی ما قدرتی کی دیر بند مس چاہ کی دخل کر دیرف نه تند خبر امنو خبر جنتی خانون تنتو تو نا جناک نو میں چاوا کے پارے نه خبر تا فصل یار نه اس مسلمان اس میں دیر نہ پائک والله نخرند شروع کرے انت نا گرمی نو ما جتای ریٹک ولا سیلٹ نو ما جتای ریٹک جان ته نخرا کپانا نی وختیم پارے دیر سر کپانا بایٹری پھیکے اسٹ تو نا ٹریکٹر والا تھی لپاس ہے روڈ آتا ہے لپاس آتا مسکین آتا ہے دو امپیری خلیسا برے رامور آتا ہے مچ ٹیم تو لگی کک دادی پاو دا ٹریکٹر والا تھی مچ سلو چلے پاسی گلی ٹیننگ ہے ٹریکٹر خانی پکتے کی اندر سپیڈ بننگ ہے بتا کرتے کی بنا دے کی پیات اللہ ٹریکٹر خانی تو کا وقت دادی روڈ اسلو کی موڑے گلی ٹورنگ ہے پیات پکنا ٹینکی نہ دا گلی لتے تھی تین تو مکائی تینا ٹبر کے بعد ٹھن کی تی سنے اندون کار ہے بری کیمرہ لے گئے اندون جگسا لے گئے ایلو بندہ خریق پیدا سادہ دا زکانا کنین کی بندیں گی ار بندق نا تکارے ماما ٹریکٹر چلے فنگ ماما اگر نو مشارتی جمپ اپ نے تو جمپ اس جابو دا اگر جمپ انا جاگتی دا دی دبو موڑی جمپ اس جوڑ کر ایلون دون ٹریکٹر چلی فنگ باو کانا خانانی مگر موت کا کوگا سیٹ چلی فنگ نٹی اس تو نوم تفارے زو بابو ننتا مکی نشتا پی مرے نا اسی گرز داٹی اور ملامتی بندقتی نے نلک جی دا تنگنگ گلی ولا دا اخ تیزی نم دننگ خدا نخواست گلی سن چناس پیشتمے نیاڑیس پیشتمے دونو معاف کیس معذرت ورناو بندغس پیشتمے
تدنم كيرخ كر قولا ديتا ورنا فارس ذاتي دانا عمرنا جينا كسكونا نيدا دي ورنا فاسا يار عجب تايت كيسه دا ری بلیډ دن تس کې پای زاري ته سي ټریکټر نه مالکي اړ دې تت نه کوموري 10000 يم کني منن دغه کوي یہ ټریننګ چوټ کوي کاروبار نه ټایمي دا نه خل دا كلنا کاروبار یو کس دا د فارغه آی بي وسرتنا نن ډیپټي دا مګر ریوډي څه دا کني کې وسنن نه ایتی کني ټیون ټریکټر والا ته ظلمي دا والمین الله نه کړي دا کسا نه اسی ګډه سور دا والمین سي نه بس دا نه کته کشا آی دن استری دن لش پشي او دن سټایل تان چکر سي علم دا جکی کزاریه نوټه کیته ته میرے دا جکان دسته مې دا کی جکی دا قریب ورفقت میرے خالی بوتل کو نے یا گنڈیری نہ جوس کو نے کرنا خاطر گنڈیری ہم بس شاید ٹیلیفون سی معلومات کے فون یار فکی قصص کنے ساتھ تے دا شو کنے وہ بات کرے السلام علیکم اچھا ګوره دا من کې ټلیفون تو کاټ مس دا سینم کې سنو ټیکی اس مې خبره ماما امر ټیکی از د ټیکی از ته کو کی دا ټیکی راز فون کرے امونه دا نا کنه افک دا باقاعده کرے ملک شاپنگ سینٹر ماشاءاللہ گارمنٹس والا رائی کرنے دے بازے با پوچھتے انا ٹیکی تے انکنے میں تے دا چاہتے تنو مبورا او بورا نی دا نی ورسا دا درسا ټیکی یعنی الو انت بچوک دا ماما نشانت دا ویڈیو خالی بٹن ہے خل غلط تیرا ٹوٹتا ہے خان یمانو ایتکیس ننے شار والا بامس کا خرد ایکان افسرہ تھا رنگ رنگ نزدیا وی والے بند کے وہ یارا ورک نی کرے والے تا بند کیس ہے تو بڑا تا ٹریکٹر سٹارٹ مرے تو نام تا چنا تا روزی مرے کنا تم چنا تا روزی مرے نی تا کنا خیال کر ای تا نا خیال کی اسو خلیفہ کسان افسران کی کا کیا وہ شربت خان اتنائی تا کیس صحیح کنا نوکرینا مسئلہ ہے آگے کا افسر بنگ پلیز کنا تو نوکرینا کنا دا کا یقین ہے کہ نہیں والا کنا کلینڈرم سکتی ہے علامہ نے تنا ڈپٹی تھا نا نے اڑیا کلینڈر ران یہ چیکچر اس نا پنا کی وداڑی بار ڈرائیوری کر بس پین کی صحیح لگا چا پانی ہے نا جی بٹشا جان تو دا مسئلے دا کسے ایران اٹھ کے دا والمین انتے خنین پکتلی گلی تیٹی پیری خلینا والمین نتینا کمرٹیے نقواجے تینا پا بورنا ویا خنینگی ہراٹے ما خنینا تا پانا نلکے من وہی نلکہ تو خراب مت سنے بور خراب مت سنے اللہ ہدایت کرے دا معافی مونی ہے دا روتی کے دا تو ننا سائے کشانے 500 اتنت ہے ڈیلی 500 اتنت ہے یہ دیری لگ کر ایڈو پگ پانی 1000 روپئی اتنے تھا ستا ٹریکٹر والا تو چولو کی ٹریکٹر والا تو انتے چولو کی جوان دا سکنے سمجھ بسک انتے کی ٹریکٹر والا ہے نم پارے دی رہتا ہے مالو پارے نہ تو فٹ دی رہ سکے جوان بچو داسا نے خبر تمک داسا اینے کتے فیوے اما خوش ہوز داسا والبن ٹریکٹر اشتار داسا خواجه داسا پا ماما شرف
شربت خان ماما سپینګړه سي دا سمر موبایل ټین ته کدر رونا درتو ماکتا بے بھروسہ ابھی جان اللہ زندگی تیرے دادے ارا کیسوس امر ایسوس خنکنا روشنا مسور وا مری داتنکش ماما یړ دن زنګال منګال سوسه دړ دن بیوس دن خوشکنګ غمبر مسنو سنت